لڳندو نه ڪيڪ. چريو آ ڇا دماغ خراب ٿيو ايترو ڪيڪ آ وري ته آرتشي جو هي سڄا. ڏنل پئسا نه وٺ. نه موتبر گهٽ ٿي تون هل اهو هوڏي وڃي ڪجانء پئسا ڏي پٽ سالگرهه تون سالگرهه ڪندو تون هيڏي ڪر تون وڃي خيرات ڪر ڇا پئسا ڏي. جي دوستو السلام عليڪم مان آهيان توهان جو پنهنجو پپو پرديسي ۽ هڪڙي نئين اپڊيٽ توهان کي ڏئي رهيو آهيان ته اڄ منهنجي پٽ ذيشان جي برٿ ڊي آ ۽ ان برٿ ڊي جي خوشي ۾ مان سڀني دوستن کي انوائيٽ ڪيو آ جنهن ۾ اسان جو پرين پيارو استاد. مهرباني مهرباني. سائين ساگر ڀاء، بابر ڀاء، استاد نونو ۽ اسان جو پيارو دوست ساجد ۽ امين ۽ هيڏو هي اسان جو دوست جيڪو آهي عرفان به ويٺو آهي ۽ ڪيميرا جي پٺيان جيڪو آهي سو نعمان به بيٺو آهي. سائين وڏو زبردست ڪيڪ آ. ته دوستو هاڻي جيڪو آهي سو مان انتظار جون گهڙيون ختم ٿي ويون سڀني انتظار ڪيو اسان ڪيڪ ڪٽينداسي ڪيڪ کان پوء وري ٻيو ڇا ڇا هوندو اهو ته وري پوء ماشاءالله. واقعي پهريون اها ڳالهه ٻڌايو ته پپو مونکي سچي ڳالهه اها آهي ته تقريبن ماڻهن جون ننڍڙن ٻارن جون وڏن جون جڏهن به سالگرهون ٿيون نه ۽ مان جتي جتي سالگرهه ۾ ويو آهيان نه ته اتي مونکي ڪريم وارو ڪيڪ مونکي نه وڻندو آهي. ڪريم وارو ڪيڪ ٺارايو نه آهي هٿ ڏي. ايء. مولا وڄاڻي ڪيڪ اهو ٿي. مان توهان کي ڇا چيم الله ڪري چڙو ڪريم وارو نه هجي پلين هجي پلين آ نه. پلين آ باقاعده پلين آ. ها ته ۽ ڏسندين ته دل خوش ٿي ويندي. واه واه ڏاڍو ادا ذيشان ڀاء توکي وڏيون مبارڪون هجن ۽ منهنجي طرفان توهان کي پهريون ته هن جيڪو هن ڪيڪ جون معنيٰ مبارڪون هجن ٺيڪ آ. هي توهان کي منهنجي طرفان هي هجن هي ڪيڪ جون بس واه واه اي سائين استاد جي دل ها سائين ها ماشاءالله ماشاءالله قرب ۽ سائين ڪيڪ ڪٽيو اجازت بابا ڪٽيو ڪيڪ بسم الله ڪڍو تا کوليو بسم الله الرحمن الرحيم ڪيڪ تي نالو لکرايو ذيشان سومرو بلڪل ذيشان سومرو اين آء سي نمبر لکرايو باقاعده اين آء سي نمبر پاڙي جو نالو هر شيء وزن به وڏو اٿس ها ڇو پائن ايپل ۾ آيا ڪريم وارو آهي. سائين اهو ته هاڻي وري بسم الله. اهو جيڪو هجي تنهنجو ڪم آهي جڏهن تون سالگرهه ڪئي ته توکان پڇا ڪندا پائن ايپل آهي يا هو آهي. اچو سائين هليا اچو. بسم الله الرحمٰن الرحيم ادا هي ڪيڪ هي ڇا آهي؟ استاد هي ڪيڪ آ نه. پپڻ هي ڪيڪ آ هي ڪيڪڙي آ هي ڪيڪڙي آ هي ڪيڪ آ نه هي تون غلط هي معنيٰ بيعزتي ڪئي ٿي توکي جيڪڏهن مشڪري يا مذاق ڪرڻي ته تون مونکي ٻڌائي ها نه ڀائي هاڻي هي ڪيڪ آ توهان ٻڌايو کوکو دٻو. استاد يقين ڪر مان پئسا ڏنا مانس ڪيڪ جا پوء هاڻي. نه بابا پوء هتان ڪيڪ سالگرهه توهان کي بابا ڪنهن کي پئسا ڏنا بابا. اسان بس ڪئي بابا آرتي شيشو کڻي نه بابا ڌوڙ ڇا جو آرتي شيشو هي مٿون جلدي آرتي شيشو ته هي وڏو لڳندو نه ڪيڪ چريو آ ڇا دماغ خراب ٿيو ايترو ڪيڪ آ وري ته آرتي شيشو هي سڄي سگت هي ڪيڪ آ هاڻي يار ڪير کائيندو اڃا بچي ته دڪان وارن کي موٽائي ڏيون هن تي نالو ڪاٿي آ نالو ته ڇڙو ايس اچي سگهي ٿو ذيشان مان چيو به هيو مانس ته هن تي لکجانء ذيشان سومرو ڌوڙ وجهي دا سالگرهه ٻالگرهه نه اسان کي ڇڏيو بس. يا مذاق ٿي ٿيا توکي چوي ها اڳ ۾ چوي ها نه ته ادا مذاق ٿا ڪيون ڏي دا پنهنجا اسان کي حساب ڏي بابا پئسا ڏي. هڪڙو منٽ بابا ڳالهه ٻڌ ڏنل پئسا نه وٺ. نه بابا موتبر گهٽ ٿي تون هل اهو هوڏي وڃي ڪجانء پئسا ڏي پٽ سالگرهه تون سالگرهه ڪندو تون هيڏي ڪر تون وڃي خيرات ڪر ڇا پئسا ڏي ڇو. ڏنل وٺ ڀائي ڇا؟ پري ٿيو. بابا نه بابا پري ناراض ڇو ٿو ٿئين؟ ناراض غلط ڳالهه نه ٿي بابا ناراض نه يا سگت ۾ پنهنجي جاء بابا نه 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 مذاق کان علاوه توهان کي سڀني کي توهان جي به عزت آهي استاد هاڻي توهان کڻي پوء بيستي آهيو ته ٻي ڳالهه آهي باقي رهيو سوال ته ايترو ته اهو گهرائي ڪري هي ڪيو اٿئي. هيٺ. توهان وات ته مٺو ڪيو يار. اڙي ڇا تي وات مٺو ڌوڙ تي ڪيون ٿا هي ڇا پچ ٿو. هي هيڏيون پليٽان گهرايون ٿي. هي پليٽان گهرايون ٿي هي پليٽان. بابا هي هڪڙو منٽ. اڙي هي قرآن دل تي هڻي هيئن ڪري دل چئي ٿي ڪرو مان ۾ هڻان ڪي. نه بابا وري ماني ته وري اها هوندي نه چڙو. بابا هاڻي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڪاوڙ نه ڪر. يار ڳالهه ٻڌ هن ڪي. وات ۾ هليو ويندو ايترو ڪيڪ. ڳالهه ٻڌ هي ڪيڪ معنيٰ ائين سمجهو ته توهان جي وات مٺي ڪرڻ لاء آ، اصلي ڪيڪ آهي مان وٽ مڙئي مذاق ڪئي مانء يار هي ڪيڪ آ آ هي ڪيڪ آ ڪٽ آ. اهو سنگت ۾ جيڪو مجبور ڪندا ان بيسا. هاڻ تون به 5000 ڏيکاريا ته ڪڍڻو پوندو. ها به مان ڏسان پهريون دلجاء ڪيان پهريون ته دلجاء ڪيان ته هيڏي کڻي ٿا وڊيو وارا هتي ڏسان اڙي ها واه سائين واه. ها صحيح آ، ها صحيح آ، ڪيڪ دل جا آهي، ها صحيح. اهو آهي ڪيڪ هاڻي. هاڻي بلڪل صحيح، هي هن کي کوليائونس ٿا هتي، هن کي باقاعدي سالگرهه. واه سائين ماشاءالله ماشاءالله. هي سائين هتي ڇو پرائي دٻا ڦاڙي. جلدي لڳل. ها نه ادا هاڻي سڀني سان گڏ ادا ذيشان ڀاء اچو، اچو هٿ وجهوس. ۽ توهان به بابا توهان والد صاحب آهي، هي پٽ اٿس، هي بابر. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Zeeshan, Zeeshan ها پيا. هاڻي سائين هيپي برٿ ڊي ٽو you ماشاءالله. ۽ واه واه بي ڇو جنهن جي سالگرهه اهو ته کائي نه. اهو ته کائي نه. ها واه واه بسم الله بسم الله. واه واه تاڙيون. ها سائين بسم الله. واه سائين واه واه. ادا هاڻي پنهنجي محنت پاڻ ڪيو. واه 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 واه. ملائي وارو به سٺو آهي. مان چيو ملائي وارو. نه نه پيا ڪيو آهيان. ادا کڻو پنهنجو ڪيڪ کڻو. واه سائين زبردست. واه سائين واه. واه سائين واه واه جو ڪيڪ واه. ادا هي هن ۾ ڪڍي ڏي استاد کي به. نه بس بابا هي کڻان ٿو، هي او هي کڻان ٿو. هي ڪٽبو جي ڍور کي ڪوئي بو آهي. ها بي بابا هڪڙو منٽ، هي ملائي لائس، هي ملائي لائس، او هي ته مون کي ملائي يار اهو به نه، اصل ۾ ڇا آهي ملائي يار نه وڻندو آهي. ته ڏاڍو تازو هيو واه جو ڪيڪ قسم آ ته واه واه. اهو ڇا ڪيو صاحب؟ نه نه بيڪري هاڻي ڪهڙي به آ، نانو ڇوڪرو هيڏو ته اچي ويندي، باقي ڪيڪ زبردست. اي ليڙي ٻي نئين ڳالهه ٻڌايو. وري ڇا ٿيو؟ اڙي اڙي هي ڪير؟ اي ليڙي او الله سائين منهنجا الله. ٻيو ڪيڪ وٺي چئو. اڙي هي ڪير ٻاريندو جيڪو ڀس؟ هل هن ۾ ٻاريونس. ٻاريس، ٻاريس، ٻاريس. ٻاريس ته هي وسري ويو اٿو لالچي. هلو هن ۾ هڻوس. مڙئي هيپي برٿ، غريبن جي هيپي برٿ اهو. هلي هلي هيپي برٿ ڊي ٽو وري نئين سر هيپي برٿ ڊي. هي وسري ويو. ها ڏي سر. ٻي ڏي تري. ويو رڪارڊ. هي هاڻي هي نٿو ڀري. ٻرڙي چري آ. هيپي برٿ ڊي ٽو ها الائي ڇا. ٻرڙي. پپوء جو قسم اٿئي. هن ٽڪا ڏٺا. ايڏو ٽائيم ئي نه وٺندو. اوڙي اني ريل ئي نڪري امرائي. ڪوئي وڃڻو هجي؟ پاسي پاسي کون. نه استاد، نه، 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 تيري نه نڪري آ. پاسي کون هڻو ٿو ئي ٻاهر. ها پيو هلي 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 ادا بند نه ڪجانء. چڱو ته ٻري آ. زبردست. پپن ۽ پٽ جي سائين سالگرهه آهي، ان جي خوشي ۾ ماني ٿا کائون. چلا آيا ٿي ديدي. اڃا رٺو پيو وڃي. ها مان کي يقين ڪري نه، مان چيو واقعي ايترو ننڍڙو ڪيڪ آ. الا مان پوء سمجهيم ته يار مذاق ٿو ڪري، ائين ٿوري هوندو آ. هاڻي تون ٻين سان مذاق ڪندو آ، مان توسان ڪئي. ها بس صحيح آ.